هتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪري رهيا آهيون ڪراچي مان جتي سنڌ جي نگران وڏي وزير جسٽس رٽائرڊ مقبول باقر جي صدارت هيٺ سنڌ ڪابينا جو اجلاس ٿي رهيو آهي اجلاس ۾ نگران صوبائي وزيرن چيف سيڪريٽري ۽ ٻين اعليٰ عملدارن شرڪت ڪئي آهي پاڪستان رينجرز سنڌ جو گهرو کاتي کان هڪ ڏهائي 38 ارب رپيا فنڊز گهري ورتا اجلاس کي اها آگاهي ڏني وئي آهي بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون ڪراچي مان سنڌ جي نگران وڏي وزير جسٽس رٽائرڊ مقبول باقر جي صدارت هيٺ سنڌ ڪابينا جو اجلاس ٿيو آهي. اجلاس ۾ نگران صوبائي وزيرن، چيف سيڪريٽري ۽ ٻين اعليٰ عملدارن شرڪت ڪئي آهي. پاڪستان رينجرز سنڌ جي گهرو کاتي کان هڪ ڏهائي 38 ارب رپيا فنڊز گهري ورتا، اجلاس کي اها آگاهي ڏني وئي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون سنڌ جي نگران وڏي وزير جسٽس رٽائرڊ مقبول باقر جي صدارت هيٺ سنڌ ڪابينا جو اجلاس ٿيو آهي اجلاس ۾ نگران صوبائي وزيرن چيف سيڪريٽري ۽ ٻين اعليٰ عملدارن شرڪت ڪئي آهي پاڪستان رينجرز سنڌ جي گهرو کاتي کان هڪ ڏهائي 38 ارب رپيا فنڊز گهري ورتا آهن.